السلام عليڪم سنگت ڇا حال آ خوش آهيو خير اميد ڪيان ٿو ته خوش هوندو اسان اڄ ائين سمجهو ته پنهنجي ناناڻي ڳوٺ آيا آهيون ناناڻي ڳوٺ ائين سمجهو ته جڏهن ننڍڙا ٿي جتي وڏا ٿيا آهيون ٻارڙا کيڏن پيا راند ۽ سٺو نظارو هيو مان چيو ڇو نه ڀلا اڄ سنگت کي ولاگ ڏيکارجي شام جو پهر آ سج لهڻ وارو آ سج لهڻ وارو آ ۽ موسم به پياري آ ڇو نه مان چيو ولاگ ٺاهجي هتي آياسين هي ماشاءالله ٻهراڙي آ ڪڪڙ کان سائيڊ تي واوڙي جو شهر وڻ ٽڻ تي لوسڻ جو گاهه جيڪو تقريبن ماشاءالله سٺو ٿي آيو آ اسان به آياسين ته مان چيو ديدار ڪجي ٿورڙو ادا هي گيدوڙي اها ئي ڳوٺ ۾ گيدوڙي اسان جڏهن ننڍڙا هونداسين مال چارينداسين هي ته ٻي جڳهه تي آ پر اها ئي پوء اسان هتي جڏهن مال چارينداسين ننڍي لاڪور کان پوء ته وڏا حرڪتي هياسين ايڏا حرڪتي هياسين جو گيدوڙي تي چڙهي اينداسين پوء اسانجو وڏو جيڪو آهي هتي سو گيدوڙي کي هيٺئون هي جي ڏسو آهي نه هن جي پاڙ پاڙ ۾ هو ڪنڊيرا ٻڌي ڇڏيندو جيئن ڇوڪرا مٿي نه چڙهن هن مهل وڏو مليو مون کي چيائين هي ڏسو ٿا جيڪي سرن ۾ اندر آهن اهي چڪون ڄمون جو ڄمون جا وڻ پوکيا آهن اڄ منهنجو هيڏي اچڻ ٿيو ته مان چيو ڇو نه ته ولوگ کي ٺاهجي ۽ سنگت کي ڏيکارجي. هي اسان جي ڳوٺ جو مامو بروهي آ هتون کير وٺڻ آيو آ ماما خوش آهين خير آ طبيعت صحيح آ ٺيڪ ٺاڪ مزي ۾ ڇا اٿئي نالو ماما نالو ڇا اٿئي نظام کير وٺڻ کير وٺڻ آئين نظام الدين نالو اٿئي ڪنهن جو پٽ آهين عبدالستار جو عبدالستار جو گهڻا ڀائر هو چار ماشاءالله ڪائون نمبر آهين تون آخري ننڍو ماشاءالله ماشاءالله ادا پاڙي جو مامو بروهي آ کير وٺڻ آيو آ ادا سنگت کي سلام ڪر ادا سلام ٿو ڪري توهان کي ۽ هي اسان جي ٽائيم ۾ به خبر هئي اسان جي ٽائيم ۾ به هي خبر هئي جڏهن اسان مال چارينداسين اڄ کان تقريبن پنجويهه ٽيهه سال پراڻي ڳالهه آ ماشاءالله هي ٻهراڙي آ وڻ ٽڻ بهترين فرسٽ ڪلاس محمد به مون سان گڏ آ پر ٻارڙن سان راند روند ڪري ٿو هي گهر پراڻا هي اسان جي مسجد ڳوٺ جو نالو آ واهوڙي هونء ته واهوڙي وڏي ٿي وري هن ڳوٺ جو نالو آ ڌڻي بشڪ جويو پراڻي مسجد هي ماشاءالله هي نلڪو به هتي تمام پراڻو لڳل آ اسان هتي مال کي پاڻي پيارينداسين يعني اسان جون يادگريون هن ڳوٺ ۾ ماشاءالله هي جاتي هي نم جو وڻ آ نه هي نم جو وڻ هتي هئي گيدڙي وڏي گيدڙي پراڻي ۽ هي آ وڏن جي اوطاق هاڻي جهوني ٿي وئي آ اوطاق به ۽ هي ڪنڊي ڏسندا هوندو اها ڪنڊي ان ڪنڊي جون سين سنگريون جو مٺيون آهن ماشاء الله ڏاڍيون کاڌيون سين ڏاڍيون ننڍي لاڪر ماشاء الله ۽ جيڪي هن منهنجي چينل تي دوست نوان آهن ته مهرباني ڪري چينل کي لائڪ ڪمينٽ ۽ سبسڪرائب ڪجو جيئن منهنجي هر ويڊيو توهان وٽ پڄي سگهي انشاء الله جيڪو حال آ ته ڪوشش اها ئي ڪيون ٿا ته ڪا نئين چيز توهان کي ڏيکارجي هي پنهنجو ڳوٺ آ ساٿ سلامت سنڌ سلامت وري ملنداسين ڪنهن ٻي ويڊيو سان خدا حافظ.